ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت تائين شڪارپور مان خبر ڏيندڙ نوجوان تنظيم جي ٽي آء ضلع شڪارپور جي مجلس عمومي جو اجلاس سجاد الرحمان سندرڙو امير جي ٽي آء ضلع شڪارپور جي صدارت هيٺ ٿي گذريو. اجلاس ۾ خصوصي شرڪت ضلع شڪارپور جي امير حضرت سائين عبدالله پوڙ جي يو آء تعلقه لکي جي جنرل سيڪريٽري حضرت سائين Taj Muhammad Mehar J U I city Shikarpur جي جنرل سيڪريٽري مولانا مشتاق احمد سندرڙو ۽ ٻين ڪافي علماء اڪرام شرڪت ڪئي. اجلاس کي خطاب ڪندي مقررين چيو ته جماعت طلباء اسلام سالن کان دين اسلام جو ڪم ڪري رهي اهي جنهن جو مثال شهيد اسلام علامه ڊاڪٽر خالد محمود سومرو، قائد جماعت حضرت مولانا فضل الرحمان جهڙا اڳواڻ اسان کي ڏنا آهن. ديني تعليم سان گڏ اسڪول ڪاليج واري تعليم پرائڻ به لازمي آهي. جھر جھنگ وڃي جماعت طلباء اسلام جو پيغام پهچائي ڀٽڪيل نوجوانن کي سڌي رستي تي آڻڻ جي ڪوشش ڪريو. اجلاس ۾ عزير گل مهر، شهزي پوڙ، فضل الرحمان بروهي ۽ ٻين سينيئرن دوستن پڻ شرڪت ڪئي. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.